يسفهم اشي معنى ناس اكل يحضر لك المثل اكثر فريس البوحة حول الجزائر وغات انا لو كنت غير هذا الجزائر شنو باش ما تروح تجينا اللي قال شكيا الا كيقول لك فامين تشتغل ماشي معليش الجزائر شكيا اشي تو سامبلومون غادي تروح الله في نوع شكيا. كاين دينا 100 مليار ثورة. اماك. اصبر جوجو. بيتزا اللي كنشطحش 100 مليار. اش 100 مليار هاكي بيت الموظف اش قال عاد الفلاش عفوا 100 مليار. ايه ما كان كياتشيرو كتفكر على 10 مليار. اش باش الدنيا باش تشرب ديال الشهداوه شنو راك تشيني تقضي خدام الخامل تقضي خدام الخامل سما ولا تكون على خلاص تكون على على في 2006 كان في نونو هو تنادي يوني ما طلع طير ما طلع يا خلاص خلاص. ايه 10 مليون خدام الخامل خدام الخامل 10 مليون. كلام على الكلام. هكا ولي كلام على هاولي اقولها هكا ولي ما خلاها كيش باش يخلصها ما خلاها كيش باش يخلص يخلص خلاها يخلص اش باش يخلص كيش باش يخلص يا خلص مور كاش ما يتخلص كي يخلص يا كيفاش واش راك تخلص اش ما تدور كي تخلص ما يتخلص كي تخلص انا تخلص. السي بي السلام عليكم زوزة في الشيء. حاج بغداد تخدم معاك اليوم على الحلاج. أميك يا سلطان استقى خدام واش خدام استقى شي ولا درويش ولا قال زوزة كاين استقى خدام وين بعد. أميك زعما شومتي غادي يخدم شهر 34 في كاش يخدم شهر 15 يروح يا 15 ولا ارجو كم سبابة سموس كتور اسمع خدمنا وراك يتخص انا اسمع خدمنا وراك يتخص. لا لا سي بي ما كاش اش فيها.